تون ڇا اڙي هيڏي ڪندين؟ اچ. هيڏي مان نه ايندم، تون ڇا ڪندين؟ جو هيڏي ماڏي آئين نه ته مان وڙهندومانء. مان توڏي ايندم، تون ڇا ڪندين؟ ابتو ٻڌندو. ڏاڍي اڄڪلهه هليو ٿي. هي پاڪولا. چانور ڇولا نه سائين. نه نه چانور ڇولا نه آهن ڙي. چانور ڇو چٽو ڪري ڇڏيو آهي. هڪ. اڙي ٻوڙا. اوڏي. هن کي صفائي ڪر. نه ڪندم صفائي، ڇا ڪندين؟ هن کي صفائي ڪر. نه ڪندم صفائي، ڇا ڪندين؟ هي هڪ ته ابتو ٻڌندو آهي، هن مان ڄٽ مان ڦاٿو آهي. هن ٽيبل تي جي صفائي ڪئي ٿي نه ياد رکجانء. مان ڪندم صفائي، تون ڇا ڪندين؟ هي ڇا آهي؟ هزار ۾ ٿيان، هڪ جي ڳالهه ٻي ڪري. صحيح آهي. هي پاڻي جي بوتل کڻي ڪري هيڏانهن رک. پاڻي جي بوتل هيڏي کڻي نه رکندم، ڇا ڪندين تون؟ الو، هي پاڻيء جي بوتل کڻي هتي رک. پاڻي جي بوتل کڻي هوڏي نه رکندم، ڇا ڪندين؟ اوف! هيء پاڻيء جي بوتل کڻي جيڪڏهن هتي رکيئي نه، مان ٻڌائي ڇڏيان ٿو پادر هڻندومانء. مان پاڻي جي بوتل هتي کڻي رکان ٿو، تون ڇا ڪندين؟ هنن کان ائين ڪم وٺان نه، باقي اهي سڌرندا ئي نه، ابتا آهن. ويل ۾ اچي ويو آهيان. هوڏي هل پري ٿي. ڄٽ به ماڻهو. اسلام عليڪم. وعليڪم سلام بابا. اڙي هيڏي ڳالهه ٻڌ. هي هتان کڻ هيء بوتل. وي ڀاء ڇا. مان بوتل هتو نه کڻندم تون ڇا ڪندين. هي لاهي رک اتي. مان هي نه لاهي رکندم تون ڇا ڪندين. هيء جيڪڏهن هتان لاهي هتي رکيئي نه مان سمجهين ٿو پاڻ. مان لاهي هتي رکندم تون ڇا ڪندين. ڇڏ هيڏي ڇا هي گيس ڪڍجين ڇا. سامان جيڪو وٺڻو آ سائين سامان ها ها دڪان کوليو آ سامان اتي رکنداسين اهو ڏسان ٿو ته ڪوالٽيون ڪهڙيون ڪهڙيون تو سڀ وٽ. ڪوالٽيون کپي ڇا ته آرڊر لکايو مونکي ٻڌايو. ڇا چيو وي؟ آرڊر ڇا لکان اهو ٻڌايو ڇا کپي. آرڊر سائين نه وٺندم مانکي جڳهه ناهي ٺهرائڻي هي سامان وٺندم اهو پوء ڪيئن ٿيندو. گاڊر نه آرڊر آرڊر ڇا کپيو. ٿورو زور سان چئو. Order order. ها آرڊر. ها. هي سائين سوردو مان بوتل آ. ها. پوء ان جو ڇا ريٽ آ اهو تڏي ڪري. هي ٽن آ. ها سائين ڪن ڏاڍو ٿي ويو آ ملڪ ۾. نه نه ملڪ ۾ ڪن ته مان نٿو چوان هي ٽن آ ٽن. ٽن آ سائين ڪن ٿي ويو آ ڏاڍو. ها ٽن ٽن پيپسي پاڻي آ. هي اهو گهڻو کپيو؟ هيڏي هيڏي ٿورو ٻڌايو. هي گهڻو کپيو ٽن؟ ها سائين اهو 15 بوتلا لکيس ٻيو ڇا اهو ٽن جو. 15؟ ها 15. 15 پيپسي ٺيڪ آ ۽ هي جوس؟ روس سائين مان ڪاڏو غريب ماڻهو ويندم روس ته مان کي خبر ئي نه نه ڪاٿي آ وڏو ملڪ آ ٿڌ به گهڻي آ سائين. ڪير ٿو چوي روس روس نه ٿو چوان جوس جوس هي گهڻو. ها اشارو به ڀلو ٿي نه هي هي گهڻو. هي جوس سائين هي ڪريس ٻه ڪارٽون ڪريس جوس جا. ٻه ڪارٽون ها. هي ٻه ڪارٽون جوس جا. ها. ٺيڪ آ ۽ سائين ان کان علاوه پاڻي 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 کپي نه پاڻي پاڻي هي پاڻي. پاڻي کپي؟ نه سائين ڪير سياڻي آ مان پاڻ سياڻو آ سياڻي ڇا چئو ٿا. سياڻ سياڻي نه. ها. پاڻي پاڻي کپيو پاڻي. پاڻي هي معنيٰ. ها اهو به کپي. صاف آ نه. صاف آ نه منرل آ فرسٽ ڪلاس آ. نيسلي وارو. ها هي توهان کي 20 رپيا ۾ توهان کي پوندي 25 رپيا ۾ توهان هلائيندؤ. ماشاءالله پوء ٻه ٽي ڪارٽون اهي لکي سائين. ٻه ٽي ٻه ٽي توهان ٻڌائيندؤ نه پنج لکان ڇهه ٻه ٽي معنيٰ پنج ڪارٽون لکي ٻيو ڇا پنج ٻه ٽي پنج ها ها پنج ڪارٽون پاڻي ها سائين سمجهي ۽ ان کان علاوه ٻيو جيڪو ٻيو ڇا کپي. ٻيو سائين ڇا ڇا چيو توهان ته معنيٰ. بابا جوس آ پاڻي آ پيپسي آ مرنڊا آهي ڪوڪ آ اسٽنگ آ ۽ ان کان علاوه گهڻو سيون اپ آ پاڪولا جوس آهن هي شيء ڏسو هيء به ڏاڍي اڄڪلهه هليو ٿي هي پاڪولا. چانور ڇولا نه سائين. نه نه چانور ڇولا نه آهن ڙي چانور ڇو ڇتو ڪري ڇڏيو هڪ تون گهٽ ٿو ٻڌين منهنجو دڪان وارو جيڪو ڇوڪرو آ اهو ابتو ٿو ٻڌي ڪيا ڇا. هي سائين ڪيئن چانور ڇولا معنيٰ هن ۾ هنيا اٿن پي. چانور ڇولا هن ۾ نه آهن هن ۾ جوس هوندو آ جوس جوس پاڻ هن ۾ کير به هوندو آ جوس به هوندو آ بادامن جو جوس آ. اڇا. ها گهڻو کپي اهو. هي پوء ٻه ڪارٽون لکي. ٻه ڪارٽون پاڪولا. ها. پاڪولا پاڪولا. هلو سائين هي تان جو آرڊر مان ڪڍان ٿو تقريبن. 7530 رپيا سائين. هنن کي کڙڪائي ڇڏ ٿو گئس نڪري ٿي هي ڇا ڀلا ٽين دٻو آ ڇا گئس ڪڍي ڇڏيسين. گهڻو بل آ سائين؟ 7530 رپيا. ٿورو زور سان ٻڌايو گهٽ ٻڌو آ. 7530. 7500 30. 30. ها ايڊوانس ڏئي ڇڏ هالي هزار کڏ. ها. ٺيڪ آ هي هزار مانکي ڏي تون وڃ پنهنجو شهر ۾ جيڪڏهن ڪو ڪم ڪار اٿي اهو ڪري ڪري موٽي آ مان تنهنجو آرڊر ڪڍائي رکان ٿو صحيح آ. لم سائين شهر ۾ لم مان لم اگي آيو ڇو. نه نه لم جي ڳالهه نه شهر شهر پي پي ٽيڙي پاپا ٽيڙي پاپا ها سائين اهو سامان سامان وٺڻو آ اهو جيڪا رانديڪا آهن نه اهي به دڪان ۾ رکون اهي آهن ڇا توهان. نه نه اهي نه آهن تان هي شهر وڃ الله ڇا چوان ٿو شهر تون وڃ مان هي تنهنجو آرڊر ڪڍائي رکان ٿو. مان شهر ڪو من ٿي چاهي ها سمجهي ايڏو ٻوڙو ٿوري آ ها صحيح آ ٺيڪ سمجهندو به آهيان ڇو ها صحيح آ ٺيڪ آ مهرباني هلو صحيح نموني ها بابا ها ها مٿي ۾ سور پئجي ويو سڄو ڏينهن گراهڪ هڪ پاسي ڏي تون هڪڙو گراهڪ مٿو کائي ويو آن ابا هيڏي آ هيڏي آ. هيڏي مان نه ايندم تون ڇا اڙي هيڏي ڪندين. اچ. هيڏي مان نه ايندم تون ڇا ڪندين. جو هيڏي ماڏي آئي نه ته مان وڙهندومانء. مان توڏي ايندم تون ڇا ڪندين. ابتو ٻڌ ٿو. هاڻي ڳالهه ٻڌ هي همراهه آيو آ هن جو هي سامان کڻي ۽ پوء پيڪ ڪري رک. پارسل ڪريس. مان هن همراهه جو سودو نه ڪڍندم، تون ڇا ڪندين؟ سودو کڻي ڪري رکيس، اهو ايندو شهر مان، ان مان کي ڏينداسين. سودو ان جو نه کڻي رکندم، تون ڇا ڪندين؟ اف الله! هي ٻئي ڪارٽون هتان نه کڻجانء، مان ٻڌايانء ٿو. مان هي ٻئي ڪارٽون هتان کڻندم، تون ڇا ڪندين؟ ايڏو آزار ٿيو آهي. ڳالهه ٻڌ! ڳالهه تنهنجي نه ٻڌندم تون ڇا ڪندين؟ منهنجي ڳالهه ڪا به نه ٻڌجانء، مون کي عزت نه ڏي، اهميت نه ڏي. تنهنجي ڳالهه ٻڌندم تون ڇا ڪندين؟ گهر وڃ منهنجي، ماني کڻي آ منجهند جي. مان تنهنجي گهر نه ويندم، ماني منجهند جي نه کڻي ايندم تون ڇا ڪندين؟ اف! منهنجي گهر نه ويهجانء، ماني نه کڻي اچجانء. مان تنهنجي گهر ويندم، ماني کڻي ايندم، تون ڇا ڪندين؟ وڃان ٿو. اهو ئي ته چوان پيو نه، اها ته ڌوڙ پايان تو ڏينهن ته وڃ تون کڻي آ. ابتا سڀ ڪجهه ابتو ٻڌندا. ڊيٽ ڪائي آ 27.